اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے ویورز، کیا حال چال ہن تہاݙے؟ امید کرینے اللہ پاک دے کرم نال تساں ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ دی ویڈیو جیڑھا ہے تہاکوں بیبی گرل دے فراک دے ڈیزائن ݙکھیسوں، جیڑھے کہ سلائی تھئے پئن تے تہاکوں ݙکھیسوں کہ کیویں ڈیزائن تساں وی کرا سڳدے وے تے اساں وی کیتے۔ اے فراک ݙیکھو، اے جیڑھا ہے فرنٹ توں ای جیڑھا ہے پیٹی کٹ کر کے تے ایندے جیڑھا ہے اے آلیاں جیڑھیاں ہن چوڑیاں ݙتیاں ہوئیاں ہن اڳوں فرنٹ توں، صرف بیک توں کینی۔ تے بازو ایندے جیڑھے ہن اے وی تھوڑے تھوڑے چنٹ ہن مونڈھے آلی جگہ دے۔ تے اے جیڑھا ہے اتھ کے جیڑھا ہے ربڑ، ہاں، اے ربڑ جیویں ہوندی ہے، لاسٹک ہوندی ہے، اے لڳی ہوئی ہے۔ فرقی آلی لاسٹک جیڑھی ہوندی ہے، او لڳی ہوئی ہے۔ تے اے جیڑھا ڈریس the design تھی ڳیا۔ اے پچھلی سائیڈ اے تھی ڳئی۔ تے ڳلے چونکہ چھوٹے ہن، ایں وجہ توں زپاں لڳیاں ہوئیاں ہن پچھوں۔ اے ݙیکھو، اے زپ تہاکوں نظردی پئی ہوسی۔ تے اے ݙیکھو، اے جیڑھا ہے پلازو ٹائپ جیڑھا ہے، اے ٹراؤزر ہے ہیں ڈریس دے نال دی۔ اے ݙیکھو، اے پلازو ٹائپ جیڑھا ہے، اتھ کے تھوڑی جئی سوڑی تھی ویندی ہے تے اے تلوں جیڑھا ہے کھلی ہے۔ ایندے نال اے فراک the design ہے، پیٹی ہے اے آلی، تے اے جیڑھا ہے اے لیس لڳی ہوئی ہے اورنج کلر دی کو۔ ہݨ ݙکھینے آں تہاکوں ٻیا۔ اگر تساں ایویں کرواوݨا چاہو تاں سکرین شاٹ گھن تے ایویں ڈیزائن کروا سڳدے وے آپدی درزن، درزی جو وی ہن تہاݙے ڈیزائنر، انہاں کنوں۔ اے ݙیکھو، اے امبریل آلے جیویں بازو ہوندے ہن، اے امبریل آلے بازو تھی ڳئے۔ تے اتوں جیڑھا ہے نا مونڈھے آلی جاہ توں گھن تے ایرک توݨی ایویں تھوڑا جیہاں جیڑھا ہے اے بازو سمپل ہے، تے اڳوں جیڑھا ہے ایویں امبریل بݨا ہویا ہے پیا۔ تے ڳلا جیڑھا ہے او شلوار آلے کپڑے نال جیڑھا ہے ایں کر تے، اے ݙیکھو، ایں ڈیزائننگ تھئی ہوئی ہے، پچھوں زپ ہے ایندی وی، تے اڳوں جیڑھا ہے بارڈر جیویں تلوں ہائی نا، اے ݙیکھو، اے تلوں بارڈر ہائی، اے ایویں لا کے تے اتھ کے ڈیزائن بݨ ڳئے۔ سیم ایویں لڳدا پیا جیویں آکھو اے ڳلا اتھ کے پہلے پرنٹ تھیا ہویا ہے، لیکن اے بارڈر ہے جیڑھا خود ڈیزائن کر تے اتھ لایا ہے۔ اے تلوں بارڈر آلا ہے، تے پچھوں جیڑھا اے زپ لڳی ہوئی ہے، ساری فل پیٹی دے زپ جیڑھا ہے لڳی ہوئی ہے۔ تے اے سمپل ہے، جیویں اڳوں پچھوں چوڑیاں آلے نارمل جیڑھا چھوٹیاں ٻالاں دے، چھوٹی بیبی گرل دے ہوندے ہن، اے نارمل اونویں ہے۔ تے اے تقریباً ہن 2 توں 3 سالاں دی بیبی گرل کیتے نارملی ٹھیک ہے۔ ہاں، اے ایندے نال دی شلوار ہے، تے اے جیڑھا سلائی تھئی ہوئی ہے، کیپری آلی کٹنگ ہے ایندی، تے کیپری سلائی تھئی ہوئی ہے، ݙیکھ گھنو۔ ہاں جی، دا اے جیڑھا کالا ڈریس آ ڳیا اتھ کے، اے ݙیکھو، اے ڈبل امبریل ہے پورا، تلوں والا جیڑھا ہے ایندی، اے پیٹی الڳ آئی، تے اے جیڑھی تلوں والی، اے ہے، مطلب کہ کیا آکھاں ہݨ تہاکوں، تلوں والی جیڑھی اے امبریل ہے، ڈبل امبریل ہے، اڳوں والا پچھوں والے ڈبل ڈبل ہن، تے اے جیڑھا نا ڈھیر کھلائی کافی زیادہ ایندی۔ ڈبل امبریل تھیوݨ دی وجہ توں ایندی کافی زیادہ کھلائی ہے۔ تے اے جیڑھا لیس چونکہ اساں گھدی آئی، او تھوڑی جیڑھا ایں ڈیزائن چا کیتا سے، تلوں جیڑھا ایویں نارمل جیویں ہوندی ہے، اونویں ݙوڑا تے کپڑا، تے اتھ کے جیڑھا ایویں ڈیزائن چا لائے فرنٹ تے صرف۔ تے اے جیڑھا اے ایویں بیلٹ آئی، بیلٹ ایویں لا ݙتا ہے، تے ایندا جیڑھا ہے فرنٹ تے ایݙا کوئی ڈیزائن کائنی ہے، فرنٹ توں ایویں سمپل ہے، بس ایہو لڳا ہویا تے اڳوں لیس لڳی ہوئی ہے۔ تے اے جیڑھا ہے بیلٹ ہے، اتھ کے بیلٹ لڳا ہویا ہے، تے ڳلا ایندا جیڑھا ہے او سمپل ہے، ایندی پیٹی دے وغیرہ تے کوئی ڈیزائن کائنی۔ تے ایندے بازو ݙیکھ گھنو، بازو جیڑھا ہے اے ہن اس طریقے دے۔ ہاں، اے ݙیکھو، اے جیویں کونا ہے، اے مونڈھیاں دے آ وڑسی جگہ تے جیویں ہوندے نی بازو نکلے ہوندے نا، اے ایندے دے آ وڑسن۔ تے اے ݙیکھو، اے ڈیزائن ہے انہاں دا۔ تے بس ایہو اتنا ہی ڈیزائن ہے۔ اے ایندی لیس لڳی ہوئی ہے، پورا امبریل ہے۔ اے ݙیکھو جی، اے تھوڑی جیہاں فرق ہے، اے ݙیکھو، تھوڑا جیہاں اچے جھکے دا فرق ہے۔ اے فرنٹ جیڑھی ہے، او تھوڑی جیہی اچی ہے، تقریباً 2، 3 انگل۔ تے جیڑھی بیک ہے، او جھکی ہے۔ پاتے ہوئے زیادہ فرق پتہ لڳسی، فی الحال اتنا کائنی لڳدا پیا۔ تے ہے ایندی کیپری، اے ݙیکھو، بالکل جیڑھا نا تنگ تنگ کے اتری سلائی تھئی ہوئی ہے اوں فراک دے نال دی ہے۔ اے ݙیکھو جی، ٻیا آ ڳیا اے ڈریس۔ اے ہے جیڑھا، اے ہے اے لائن فراک تے ایندا جیڑھا نا اڳوں والا تنا جیڑھا او اوپن ہے تھوڑا جیہاں۔ تے ایندا ڳلا ݙیکھو، اے ݙیکھو جی، اے اتھوں ݙو پٹیاں آندیاں پیاں نا، درمیان وچ تھوڑا جیہاں کٹ رکھا ہویا ہے، ول اتوں اے جیڑھا کپڑا لایا ہے، اے کپڑا جیڑھا ہے ایں تھوڑا جیہاں کٹ رکھ تے اتوں کپڑا لائی ڳئے ہن۔ اے ایں ڈیزائن تھی ڳیا، پچھوں زپ ہے تے اے ایندی لیس the design تھی ڳیا۔ اے ݙیکھو ایندے بازو تھی ڳئے۔ اے فلیپر آکو بازو تھی ڳیا، ٹھیک ہو ڳیا۔ اے ݙیکھو جی، اے ساری لیس ایں لڳی ہوئی ہے۔ اگر کوئی بݨواوݨا چاہوے تاں آپ دے درزی وغیرہ کوں، ڈیزائنر کوں ݙکھا تے اے کر سڳدا ہے۔ اے ݙیکھو بازواں دے جیڑھا ہے پہلے لیس لڳی ہوئی ہے، اوندے بعد جیڑھا ہے ٹراؤزر والا پٹی لا ݙتی ہے، کافی اچھی لڳدی پئی ہے۔ تے تلوں وی ݙیکھو اے ساریاں پٹیاں لڳیاں ہوئیاں ٹراؤزر دے نال والیاں، اوندے بعد والے لیس لڳی ہوئی ہے تے پچھلے تنے دو جیڑھا اے لڳی ہوئی ہے۔ اے ݙیکھو جی، اے ایندا جیڑھا تنگ تنگ کیپری آکو، ٹراؤزر آکو، جیویں اڳیرے میں تہاکوں ݙکھائی ہے، تنگ تنگ کیپری آئی، اے وی سیم اوویں ہے۔ اے ݙیکھو جی، اے ہے لاسٹ فراک تے ایکوں جیڑھا ہے پیٹی دی کمپلیٹ آئی، اے جیڑھا اتوں میں ڈیزائننگ کیتی ہے چا۔ ݙیکھو، ڈیزائننگ کر تے لیس چا لائی ہے۔ بازو ایندے جیڑھا بالکل ایویں ہن، ایندے بازو کینی، بازو والی جگہ تے لیس لا ݙتی ہے۔ ڳلا گول ہے تے پچھوں جیڑھا او زپ لڳی ہوئی ہے۔ پیٹی ہے تے تلوں فراک جیویں نارمل ہوندے ہن اکثر ٻالاں دے، ایویں پیٹی دے تلوں جیڑھا فراک ایویں نرے نرے چنٹاں والے او تھی ڳئے۔ تے اے ݙیکھو لیس جیڑھا ایں طریقے تے لڳی ہوئی ہے ساری، فرنٹ تنے دے، بیک they کینی۔ اڳلے تنے دے جیڑھا ایں حساب دی لیس لڳی ہوئی ہے۔ پچھلا، اے جیڑھا پچھلا بنا ہے، اے ݙیکھ گھنو۔ پچھوں ایویں جیڑھا ہے، ایویں سلائی کیتی ہوئی ہے تے فرنٹ دے لیس لڳی ہوئی ہے۔ تے اے ݙیکھو، زپ لڳی ہوئی ہے تے اے جیڑھا ہے نرے نرے چنٹاں والے، ڈھیر چنٹاں والا فراک تھی ڳیا نارمل۔ تے اے شلوار ہے، اے وی کیپری ٹائپ ہی ہے۔ تمام ہی جیڑھیاں اے کیپریاں سلائی تھیاں ہوئیاں تنگ تنگ، تے اوہا ہک قمیض جیڑھی ہے او پلازو ٹائپ ہئی، تے باقی ساریاں جیڑھیاں ایویں کیپریاں۔ اگر کہیں کوں پسند آون تاں اے تساں سکرین شاٹ گھن تے آپ دی درزن کوں، درزی کوں ݙکھا تے ایویں سلائی کرا سڳدے وے۔ باقی ہݨ ݙیو ساکوں اجازت۔ تے ساݙی ویڈیو اچھی لڳے تاں لائک چا کیتا کرو، شیئر کیتا کرو تے کمنٹ ضرور ݙسا کرو۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کرا ہے، ساکوں سپورٹ کرو۔ تے ہݨ ݙیو ساکوں اجازت اڳلی ویڈیو توڑیں۔ اللہ حافظ۔ انشاءاللہ اڳلی ویڈیو ہی، اڳلا ولاگ ایں کنوں زیادہ اچھا کوشش کریسوں کہ بݨاؤں۔ ہݨ چلدے ہیں، ہݨ چاہندے ہیں اجازت، تے ہݨ اڳلی ویڈیو توڑیں اجازت ݙیو۔ اللہ حافظ۔